الصلوة والسلام عليڪ يا رسول الله. اما آمنه صاحب فرمائي ٿي، جيئن جو اڳتي وڌيم هڪڙو پٿر ڏٺم، ان پٿر مان آواز آيو. اما آمنه صاحب فرمائي ٿي، پٿر مون کي مبارڪ ڏني، اما آمنه مبارڪ اٿئي، الله جو حبيب تنهنجي پيٽ ۾ اچي ويو آ. ۽ ان پٿر بلند آواز سان چيو، الصلوة والسلام عليڪ يا رسول الله. حيدر ڪرار شير خدا کان روايت آ، حيدر ڪرار شير خدا فرمايو ته ڪريم رحمت للعالمين سان مڪي پاڪ جي پهاڙي علائقي ۾ گذر ٿيو ته ڪريم رحمت للعالمين خاتم النبي چيو، اي حيدر مون چين جي قربان وڃان. ڪريم پٿر ڏي اشارو ڪيو، اي حيدر هن پٿر کي نهار. حيدر قرار فرمايو، مان پٿر کي ڏٺو. محبوبن ڪريمن فرمايو، اي حيدر جڏهن مان پنهنجي امڙ جي پيٽ ۾ هيم، ان پٿر مون تي درود و سلام پڙهيو هو. اڄ به ان پٿر کي مان سڃاڻيندو آهيان. راوي حيدر قرار شير خدا آهي. سردار علي شاهه عرض ڪري جي پٿر کي امان جي پيٽ مان سڃاڻي سگهن ٿا ته پوء گنبد خضرا مان به اسان کي به ڏسي سڃاڻي سگهن ٿا. غلط پيو پڙهندو آهيان. پر توجه رهي ته جيڪو ٻچا پروانه دنيا وارا چوندا آهن ته نبي کي سڀاڻي جي خبر ناهي. پر سردار علي شاهه عرض ڪري، جي خاتم النبي اوهان جي بدن ۾ ۽ پيٽ ۾ اچي وڃي، جي رب پاڪ چوپاين کي نبيء جي ڪري علم ڏي، نبيء جي ڪري علم ڏي ته خاتم النبي اما آمنه جي پيٽ ۾ اچي ويو آ ۽ رب انهن کي ڳالهائڻ جي طاقت ڏي.